قطبیان نکات بردامی دینه بابت خوی زنست پولانه او جی پشکا سیج بنده پنجیم. پشکا سیج بنده پنجی جی نساخی آنج بیجنی نخوشی دزیز. ویردا من نخوشیه چند نخوشیه تن ویردا هندکی تن وگرن هندکی دی نوگرن هندکی شوانا تی نوگرتن شلای کسی کی بو کسی که دیگر چه کلو برن چه بیجین چه ندست اکودومات کرن ابهمی تی نوگرتن برای کوان اف نخوشین وگرن بونمونه ایشت پرسی بینه ابهمی ایشین وگرن نسخیه نوگر امش بینان انفکشن دزیزه او نسخیه وگر جی انفکشن دزیزه میتن هوکاری نخوشیا و آنتیبیوتیک آن دجازیندی ابهمی دی چاب کار این بو و نخوشیت بو ما پیداد بر. وینا دکتر بیان می‌های های نسخی نوگر ام دهیم پیناسه که دینه نسخی که نشد سج کسی که با اکدی بتفکرن اول نوگره آنج بیشنی نان انفکشن دیزیز نسخی نوگر کیش کن اون انفکشن دیزیز او نسخی نه اویش کسی که با کسی که تی نوگرسن برای که چه ریکا برای که کسی که با کسی که داره که مشکلی دست لیدانا اکودو یا آنچه برای که کلو بالا آنچه برای که آوه تنوع هستن. هوکاری نخوشی جی میتین گلک هوکاری نخوشی تین وقتی زنده وارد که هربینه بونمونه باکتریایا کاپیشنگا کارویا اوه همید بنا اگری نخوشیا و هر نخوشی کیش نخوشی کدی جدایا بونمونه نخوشی باکترین میتین نخوشی ویروسی تین نخوشی کاروی میتین نخوشی پیشنگی میتین وقتی امی با ظاهر اوه همید اوه نخوشی نبونمونه اوه داجی هنگ زنده وارد هوکاری نسخی امی وید بینین اوه ویروس که بیت اگر نخوشیا آن نسخیا یادی ما های چه بیتن باکتریا گویی بیت اگر هندک هودانت قرکین یعنی بلاعیم و آوانا اوجی نخوشی نه آن اوه ویروس بیت اگر نخوشیا اوه باکتریا بیت اگر نخوشیا و هر دو جی زندوارت هربینن هر دو چنه زندوارین هربینن اگر به این سکنه ریکت و گاز نام نسخیا او جی بريكا آنجی بیش ایک بهنشیتن آنجی کلو بريتون استعمال کن آن بایو هوانا آنجی بیشین کسی بو کسی دی یانجی گیانواره یان خورنو بخورنا اش کسی توجبوی ایک دی بخود ابا همی دهنا وگو هستن رگد وگو هستن با چا با بیشین ایک بهنشیتن بريكا باید افن ویروس ناف بهنش کدا دی وگو هزیدن بو کسی دی احتمال هزاران بیشین ویروس تدابن هزاران ویروس تدابن او ویروس هنگام گاز برای کابای بو کسی که دی که آن دست کنه یانج بشین کلوپالین پیزبوی و بونمونه خاولیه کاتشیا آن دخته یانج بی گلیله یان دست که درگاهیه ایکی توش بوی دست خوی کریه ویرا وی حالتی دی اف نخوشیه هد وگو هستنش ایکی بو گلک کسی دی یانجی بیشین کسی بو کسی دی چه اگر بین سکنه ایک نخوشه ویروسه که لیهی بون مخاص بیشین ویروسه که انفلانزا آنجی کرونا اوه همی دی بیت رکت و گاسنه وقتی دست ایکودو یانجی مات کرن اوه همی دینا و گاستن یانجی برای که گیانوارا گله گیانوار تین ایشیت ویروسیه تین ایشیت باکتریه تین دی اف ایشه هنا و گاستنش که بو کسی که دید هندک ایش دیمیتین وکی خارنو و خارن آوا چیه آوا پیسا آنج بیشین آوا بوما هاتا بیشین ناف حنفی احتمال او آوا مجار یا پیس بی آنیا باقیه آنجی باکتریه چونه ناف دا اوه همید بنا اگرین نخوشید که باکتریه وکی سلمونلا کنه گلک نخوشید دی بو مروفی پیداد بن ریکت برگری کنی چن ای چه دخو پارزی جوان نخوشیا اوه بومروی پیداد بن اگر ام بین سکنی حتی چرخه بیستی جی بتیا نساخی آن نخوشین کنش تگریه بوده تگرنش اگری و گرتنا باکتریایی مرن نوجدار گشت نوی چندی بود پاکش کرنا ساده بیت اگری ویدیو چکروانا پاکش کرنا که قایم تر رابون بونمونه یعنی کار اینانا هندک ماده کیمیایی یانجی آف گله کلان ماده کیمیایی که فاسو او فاست قوی بکشتنا هندک وان زنده وارد هربین بنگه چه بنگه ساخلمیم
جوره که دیب کار اینو بسره کردن چیه بسره کردن یعنی وقتی بجین تشک گله کلان بو کشنا بکتریا بو نمونه شیر وقتی امد بخونه معلبه اوی هاتیه بسره کردن یعنی گله کلان دی حتی پلو گرمیای گشی هفته نزدیکی حسا اف شیره هاتیه کلاندن بجنه بسره کردن یعنی شی باشی و خوی اوی هاتیه بسره کردن اولی شیر چه بیتن تو چلی بکی یعنی وکی وخوی عادیه ما های پیکوتین آنجی برگری پیکوتین آنج بیشین پیکوتین برگری چیه پیکوتین یعنی چوا وکی واکسینا بهنا چه کرنه آن برگری چیه مناعیه دو ماهی جه هجده و کلی سر نسخه که هد نکردن و کی اول خوری یعنی با مایه آنج بین اول خوری او کسی تجبوی اول خوری که چیلا بون دیار بو برگریا بو پیدا بی برانبری اول خوری که دفعان کسا بیجین برگریک دیجی اول خوری که هبو شیانا برگریان ساخیه که و گربویان جی بیجین ساغ بون برگری مناعیه چه هدتو برگری علش خو زده کی اگر قطبیان امشین بیجین مناعه خو برگری خو بو خوب هز بخین بکو نخوشی بگهنه مرویش نیب چی چاره سریه بکنه چی بیجین واکسین بدانین آن اوانتش دا برگری علش مجین اگر یالا بزبیت امشیم خوب هز بخین چند ریکا اوجی خارنکا ساخلمه و خارنکا آویا باشه آنج بیجین و کی چاوا بیجین استراحه که گلکا باش اوه همی برگریالش مروی چلت کن برگریالش مروی باشت کن ساخلند کن او پست کن داخل پارزی دجی نه ساخی آنج بیجین بو دجن زنده یا ابدینه هنما چه نخوشی چه باکتری بن چه ویروسی بن اوه خوجه پارزین دجن زنده چه دجن زنده یعنی انتیبیوتیکن چاوا بیجین خب انتیبیوتیک کار اینه و کی مایهای اموکسیلین امپیسیلین پراس اوه همی چنه اوه همی انتیبیوتیک چیه یعنی بیجین او چاره سر کرنا نخوشیایه هندک جوره نخوشیایه یعنی بیجین چاره سر کرنا هندک جوره نخوشیایه چه نخوشید باکتریایی بن چه ویروس ها بن چه بس قطابیان بیرد آنسین شین سحکینه همی جورن باکتریا چاره سریا های جزینده تین بیشین انتیبیوتیک تین بس ابدیه دام بیشین ویروس ها دا بیشین انتیبیوتیک نینن بس چونکو انتیبیوتیک بس بو زندوارانه بو بهنه کشتن ولی دا ویروس چونکو این زندواره کنگی زندواره ویروس هم چیت خانه خودش این بیت زندوار بهنده حتی لو که چاره سری بو بیشین ویروسی ندیتیا بس چه واکسین آنج بیشین انتیبیوتیک تین شین ویروسی چلب کن زربونانو کیم کن گشوانو کیم کن بس کو بر بکن حتی لو که بیشین چاره سری آنج بین انتیبیوتیک ندیتینا بله قطبیان پیشکا مبدومایی که چی نپیشکا چاره او جی رفتار و دابو نرتت روش سخلمیه چه تو رفتاره و آنج گل سخلمیه که روش سخلمیه یعنی دیار قطبیان بیردام سه دیار دید گرنگی تین دی چه رفتار سخلمیه که باش کی دی چه گرنگی دیا ورزش مایا های ورزش هوایی و گلک گرنگه مایا های سیره که سلامتی المال چه خوب پارزی سلامتی مال آنج بیشین در و هر واسه مایا های پلانه که دانی دمی چه بونا رودانه که مال دو گلک شکن دی خوب پارزی دو افرودانه چی نبید ام دینو که هین حراده ندیار کنیم ویرد چابدیریا لشته گلک و گرنگه نیچو لشی خوب پارزی اگر ابین سکینه تبیتو خوب پارزی رنشناته یا درز بید رواستناته یا درز بید دا تو شی خارنه درز چیده دوی بو گده بو حتی ریوی کدا ما یهایش دو وقتی رواستن آنشی هکتو تو راستش بیر و تو خوراس که حتی وکی وی مروی سکنه اول رواستنکا باشه اول رواستنکا نباشه
بوشي اگر واسنا كبوش بيتن احتمال ملو سمتو چو که تهمیه راز بیتن بو هناسدانه بصناهی تره بو هرسکرنا خارنه بو همی جشتا دی بصناهی تر بیت و سخلامی امرو ویجیده باشتر بیتن یا دیاره که هناسدانا زحمت بیتن يعني موصول كتاب لفندر زحمت بیتن و گلک شید جی ابا گلک مهمه زانستی سخلامی بیشن او زانستایه بیت آنج بیشینی پیته دتا سخلامی خو و ریکن پاراستنا خو اگر اکی گلک بیت دا سخلامی خو و بیشین دا پاراستنا خو اباج ریکا که آنج بیشین زانستی سخلامیه ولی دا قطابیان ما راهنان ورزشیه تین راهنان ورزشی اکشوان راهنان آنج بیشین هوایی نه راهنان هوایی بیشین ایروبیک مثلا ابا چه یعنی تو بیشین افراهن هوایی چید بیت یا دم براندنا بیشین خوش بیت هکذا چالاکیه هل بجار بیتن بونم نه هنگی بیت چالاکیت بینن اب چالاکیه بیشین راهنان که هواییه دی پتر اکسیژن صافی ورگریدن دی پتر هر سکا درست چی بیچن که اکسیژنی گلک ورگیدی اوه همی راهنان چنه راهنان ورزشی هوایی نه راهنان ورزشی هوایی یعنی پتر دی اکسیژنی بخوار گریدن بيدا دا قطبيان وقت اكسجين گلک ورگید دی پتر خانه وحده هرس کرنه دی محصول کتی بهستر کفن دی دل بیشین محصول کن دلی هر دوستی ها هستیام بهست ایخن هم يعني بیشین راهنان هوایی اول فرمان نوینه حتی برسوا پشتراز به دو مفاین انجام راهنان هوایی بیشه اوه اکریا هست کرنال باشه هاری کلی رشیدت که پارستنا سروشتی آنج بیشین گلک دشتی دی محصول که پیسی هم یا پیستی خیتن نفستنشی گلک آگرنگه قطابیان یا دیاره ام پیدوی نحس عدونی و نفسنینه روشه بس خواهشه گلک یا گرنگه خواهشه گلک یا نعنی بیشین بونمونه ساعت هزار حتی هفته هشت سپیده گلک یا گرنگه بو نوسنه چه قطابی بید چی بیدن اوه همی بو چه ابیجین استخلامی یا لشی و گرنگه ما ایکو دیو های زالبون سرواسیانه ده چه خو زال کی مسیطر کی سرواسیانه بو نمونه ایکی های سترس کی بو چی بوی آنواسیانه که بو چی بید چه خودو مسیطر کی چه تو خو زال کی اگر توی تون بی و شبرزه بی بونمونه ما یا هیاری تاقنی بونه اگر واسیانه آنجی گلک تکاری کردی توی واسیه و تو بینا اینه درک توی واسیه اوه همینه تو چاوان زالبون سروی واسیانه دای ایگیش وانا ما یا گلک بونه اگر واسیانه کسی واسیانه زیده یا زرمند بو سخلمیات تا چید بیشیانه تا کمتر لیهات بیتن تا وزنمی نمایه دهای جنینه توی لاواز بی اوه همی انجام چنه انجام واسیانه نه دیگه تو خوزال که سروان جورت واسیانه سرداری کردن کل واسیانه ما چند خالد گریگ نیه تین اوجی بهلا کسی دی بشکداریت آریشاده داب کردن گل کسی که تباری بیه بیتن بو گنگشه بکی بچک باری تصویب بیتن ما دیو های لیسته که پمی وان شتت وین جینی دانه وان تشتل دیب گرنگیا وان ریز بکل براهیه وان کارن گرنگتر بجبینه ایک خاله کدی ما های ریکو پیکی ورزشی بکه و تیر بن و اوه همی خاله گرنگن و خاله کدی ما های هند دمی تناب تنی ببستن یعنی خوب تنی من غرفه که و بین خوب تریشکه و بیشین هلکیشه اوه گلت مهمن بین باکی وقت بین و دانم یا دوی هر پنج نویجین خود رستاهی بکه و منکچ بکه و آیات قرآنی پیروز بخینه اوه همی بینامولو فرد کنه تسبیح و ذکرین خودی زده بکه اوه همی هو کارن گرنگن بو چی رزگاربونش واسیانه که یا توند یا روژانه ولی خطابیان بابت دیو دا خوپارستن شرودانا چیه؟ یعنی چه دی خوپارزی شرودانا بو نمونه من یا های سلامتیش دشت و جولو دو چیه دشته که تزانیم آوکا صورت خود چهارجی پارزی تو زنی هرابای که هاده چیکای تگل دیدن تا دشتکی مترسی داره ده جو چه خوشی پارزی اوه همی سلامتی دشتو چولان دا بو نمونه ما یا های اوه شنک شیره دید باشن بو هر کسی که آن سلامتیت مالا دا ما یا های جوران رنشنه تبیا ویدی که هرابی نزیکی هاد نوچه نبدیرش بچیکا ما یا های هشتا
گله بجین گله کلو پلن کاره بد بجین یک بلاک و نگردن بو شورت اگه کاره بد چی بدی آنجی کاره ببته ما هی جه جورو کفتنه آنج بجین پیسک اوجی گله کا گرنگه ما هیش تا لیلان گهتی و چا بیتن آواد هدا بجین هدارن اوه همی شک بیتن اوه من اگر سلامتی کا باش بو هر کسی که آنج بجین بو هر جوره که مروفا بیدن دست نکه قازان کنه هلا درج لبهتن اوه همی بنا اگر سلامتی مروفی سر شویه جی چه بجین که هر بیت رس نبن آب نکبن اوه همی گلکت گرنگن بو سلامتی علشی و یادوی جی ما هی حلیس که حسیل که دانم بونمونه سر شویه دا بچی دا اگر صابین که بیت برد حلی بیتن دا نبیت اگر تحسینه آنجی اف گلکت گرنگن اف همی آموزگاریت چه بو سخلمیا لشی ولی قطبیان رک کدیه های اوجی پرسن مایه های سلامتی سر رک آنی چه خو پارزی رک که بونمونه دی چی رک سیاره تونو چن یانش بایسکل حیله تو چن چه خو پارزی نزدیک شرعی نبی سر صفات چی اگر بایسکل یک کس بایسکل پارجوتن بونمونه دویا چه یه هشیار بیت یانش بجینی آگهدار کری بیتن کلاف سری بیتن اب همیشه کار بینیدن رک درباس نبیتن رک سیاره بزانیدن آنی خو پارزن اوان همی دشتا بس یانش بجین خوب گریدم ما های سلامتی پولان دو چه یعنی گلک جاره بجین چه به قدابی رودانه که که تایبتی برا تاقیگن آنش بجین اول تاقیگن کیمیایی گاچیم بونمونه دی بجین دشت دو ماده کیمیایی تیکل کردن بیت انجام پقینه که اوانات و تو چه بکی سلامتی خو پارزی خود دیر که جوان تشتا نهلی اف تشتا ریب دن چه بجین دیف بجین ماموستای آنج بجین رنماید ماموستای بچی ماموستای چی گوتی ام دی گای خودینه دا سلامتی خو پارزین آنج بجین بگیریه سلامتی بکن ما اکدی های دمی روزانه رودن چه‌های چید بیتن به گریار سلامتی اکشوانا دا غذا هوار هات نه قطبیان هوار هاتن یعنی اسعافات اولیه اگر ام بین سکتون قیمت رسید که اکثر پیوندی بدز اسعاف بکن آنج بجین بله قطبیان بابت دیو دمای های فربونا فریا گذاریه سرطی فریا گذاری سرطی چه که اسعافات اولیه بونمونه دی بجی چه دی خب پارزی اکی دادید هاتی سکل دی تو چی کی هوا بجین هاور هاتنه آگه دار کی یانجی دکسر دید کت عردی دی چه تو دی چهار سریایی کی آن بجین اسعافات اولیه کار اینی بونمونه افغان جه های برکات های بر سر جن پیدانی ورد کردن بخو آماده کنه سر چه باره نیش که با اول همی آنجی اگه هایی کتب ناف آبیدا دیچه تو بود تنفس اصطناعی بيجي آن هنسا دستگرد چه کی اول همیات و مفشته هندک جورن خولا ورد کردن بوفان کارا انجام دادن آنجی بیشین چه داد ویژیانا کسی که رزگارد کی گلک رودانا اول همی گلک گرنگه بو سخلمیا آنج بیشین بو سخلمیا مرویم ویردا بابت مردمایی کات قطبیان لیچینه بدا چونا بندی جی او زارا بوتی گام پیناسا ام دهیلین مگل جای دوباره کلین اونا وارو بابتی دا لیچینه بسیارا دهم یا ده بیشتن اگر بیسکینه یا ده رستا سدرمان بیهوش کرد چیه یا ده بله قطبیان یا درست چه داله چه بیت نیشانن بیشین هیلانه ایجبن یا یازده چت بیشتن کارگری و ملیس نابنده که اندامی در دماری چیه او جیبا چلیت کردن هدیت کردن یا دوازده و کاری نسخیه چنه بله قطبیان همی ویروس زنده هوی بن اگر یانجی بنوار نوگرن افکیش کشوانه یا دوازده با ویروس زنده هوی بین بن اگر هو کاری نخوشیه ما یا سیزده یا هید ویرد قطبیان یا سیزده چیت بیشتن همی یا سیزده کیشوان اول خاره نسخیه که وگرم هستیاری یا هاودانا گهین روماتیزی نسخیه بهین تنگی جی برسیفا بربلاف برسیفا جی پرسیفا بربلاف یعنی پرسیفا قصد نکه وقتی گلت دفع گواسن یا دیو دامه یا های چارده در حاله که باش بینیدن دچکی یا چارده برس بادرجی جیمه روزانه کیماسی دو جاران دانت خو ام بشوین فرچه پاقش بکن یا 15 چت بیشتن یا 15
بسني بهرم خان افغانت بيت في تو خورنا خو زد وزجي ورقي انجو وان زد كايتشيا يا بازده بر سواد دجي داله نانا دخلو دانن وبرنج ومعكرون او بيجي كبيتا دسبيكا هرم خورنه او روجانه ام بيدوي بيجين كمية زورين بخورنا وانتشتا یا شازدکی جوان خارده هاریکاریا در کسر سرد دگل وستیانه یا شازده او جیمه بیشین آخفتن دگل هوالکی یا هفته جگارکی شان مدرسی زدت کردن بو کی زدت کردن یا هفته پنج شیرا سیان جرودن هاتو چونه یا زیانا ملاکه بله پنج شیرا سیاکانا آنج بیشین ملاکا سور بله قطابیان بنده مجد مایکات بابت میزانسته هر شاد و بختور بود.